ڪنهن زماني جي ڳالهه آهي ته هڪڙو ڇوڪرو ڪنهن ڳوٺ ۾ رهندو هو، جنهن جو نالو هو جانو. هڪڙي ڏينهن جانو جي امڙ هن کي چيو ته ابا جانو پاڻ ڏاڍا غريب ٿي ويا آهيون، پاڻ وٽ پئسو پائي به نه بچيو آهي، تون پنهنجي ڳئون ڪاهي وڃ ۽ مارڪيٽ ۾ کپائي اچ. ته جيئن ٻه ٽي نوڪڙ ملي پون ۽ ٻه ٽي ڏينهن جو گذر سفر هلي پوي. امڙ جي حڪم تي جانو ڳئون ڪاهي شهر ڏي روانو ٿي ويو. رستي تي کيس هڪڙو پوڙهو انتهائي ننڍڙو پوڙهو ماڻهو گڏيو. انهي ننڍڙي پوڙهي ماڻهو کيس چيو ته ادا جانو مون کي اها ڳئون ڏي ته ان جي بدلي آئون توکي جادو وارا ٻج داڻا ڏيان. پهرين ته جانو نه ڪيو پر آخرڪار هن جي ڳالهين ۾ اچي ويو. ائين چئي جانو ان کي ڳئون ڏئي جادو وارا ٻج داڻا وٺي ڇڏيا. پوء ته هو ٻج داڻا کڻي پنهنجي گهر ڏي روانو ٿيو. جانو جڏهن گهر پهتو تڏهن سندس ماء حال احوال ورتو ۽ پڇيائينس ته پٽ ڳئون گهڻي ڏوڪڙن ۾ کپائي آيو آهين؟ جانو کيس ڪهاڻي ٻڌائي ته امان ههڙي طريقي سان پوڙهو ماڻهو مليو جنهن کي آئون ڳئون ڏئي هي جادوئي داڻا وٺي آيو آهيان. تنهن تي سندس ماء ڏاڍي ڪاوڙي ۽ چيائين، مون توکي ڳئون پئسن عيوض وڪڻڻ جو چيو هو ۽ تون هي ٻج داڻا ڪهڙي ڪم جا وٺي آيو آهين؟ پوء ان جي امڙ ان کان به ٻج داڻا ورتا ۽ انهن کي دري مان ٻاهر ڦٽو ڪري اڇلي ڇڏيو ۽ سزا طور جانو کي بکي پيٽ ئي سمهڻ لاء گهر ۾ موڪلي ڇڏيو. ٻئي ڏينهن صبح جو جانو جو ننڊ مان سجاڳ ٿيو ته ڇا دريء مان ٻاهر نهاري ته هن ڏٺو ته هڪڙي رات وچ ۾ هڪڙو وڏو بين اسٽاڪ يعني ڦرهي وارو ڪانو نسري وڃي آسمان تائين رسيو آهي. جانو سوچيو دل ئي دل ۾ سوچيائين ته مون کي انهي بين اسٽاڪ تي چڙهڻ گهرجي. ائين جانو مٿي چڙهندو ويو چڙهندو ويو ۽ وڃي چوٽي تي پهتو. ان وڻ جي چوٽي تي جانو کي هڪ ڊگهو رسو رستو ڏسڻ ۾ آيو. ان رستي جي آخر ۾ هن کي هڪ ديو جو گهر ڏسڻ ۾ پڻ آيو. ڇا ڏسي ته ڇا ڏسي ته هن گهر ۾ ڪير پيو رهي ڏٺائين ته هڪڙو ديو ان گهر ۾ رهي پيو ۽ پوء جانو ان ديو جي گهر ۾ اندر گهڙي ويو ٿورو ئي وقت مس گذريو ته ديو ڦوڪاريندو ۽ آواز ڏيندو آيو في في فو فم مون کي هڪ ٻار جي رت جي ڌپ پئي اچي هو مئل هجي يا کڻي زنده هجي، آئون هن جي جسم جا هڏا پيهي ان مان پنهنجي ماني ٺاهيندس ۽ کائيندس. اهو ٻڌي جانو ٻوڙ وغيره رڌڻ واري مشين يعني اوون ۾ لڪي ويو ۽ ديو پنهنجي سون واري ٿيلهي سان سون واري ٿيلهي ساڻ ڪري ڀرسان ئي اچي ويهي رهيو. ٿورو ئي وقت مس گذريو ته ديو کي ننڊ اچي وئي ۽ پوء جانو ٻاهر نڪري آيو. ۽ هن سوچيو ته اها سون واري ٿيلهي کڻڻ گهرجي ۽ پوء ائين ئي جانو اها سون واري ٿيلهي کنئي ۽ هيٺ لهي آيو. جانو اها سون واري ٿيلهي پنهنجي اچي امڙ کي ڏنو. ان کان پوء جانو ۽ سندس ماء غريب نه رهيا ۽ انهن ان سون مان هڪ ڳئون ورتي ۽ تمام گهڻا کاڌا خريد ڪيا. ڪجهه ڏينهن کان پوء هڪ ڏينهن وري جانو دل ۾ چيو ته مون کي ڀيرو هڪ ڀيرو ٻيهر ان وڻ تي چڙهي وڃڻ گهرجي. ائين هو هڪ ڀيرو ٻيهر ان وڻ تي چڙهندو ويو چڙهندو ويو وڃي چوٽي تي پهتو اڳي وانگر هڪ ڊگهو روڊ لتاڙي هو وري گهر جي اندر گهڙي ويو. ٿوري دير کان پوء اهو وري ديو ساڳيون ڦوڪاريندو ۽ آواز ڏيندو آيو ته في في فو فم مون کي هڪڙي ٻار جي رت جي ڌپ پئي اچي. هو جيئرو هجي يا مئل، آئون هن جي جسم جي هڏين کي پيهي ان مان پنهنجي ماني ٺاهيندس ۽ کائي ڍؤ ڪندس. چانو هن پهرين به اون ۾ لڪي ويو پوء اهو پر اهو اڄ گرم لڳو پيو هو. ديو جادو واري ڪڪڙ سميت ڀرسان ئي ويهي رهيو. هن ڪڪڙ کي چيو ته بيضو لاهه ۽ جادوئي ڪڪڙ سونو بيضو لاهي ڏنو. جهٽ ۾ بيضو لاهي ڏنو پر جهٽ ۾ ئي ٿوري دير کان پوء ديو کي ننڊ اچي ويو، سمهي پيو ۽ جانو وري ٻاهر نڪتو. جانو چيو، مون کي اها ڪڪڙ کڻڻ کپي. ائين هن جادوئي ڪڪڙ کي کنيو ۽ هيٺ لهندو ويو، لهندو ويو، اچي زمين تي پهتو. هاڻي ته جانو ۽ سندس ماء وڌيڪ شاهوڪار ٿي ويا. جادوئي ڪڪڙ انهن کي سونو بيضو لائي ڏيندي هئي، جنهن کي وڪڻي هو ڪافي پئسو ناڻو ڪمائي حاصل پيا ڪندا هئا. وري هڪ ڏيهاڙي جانو دل ۾ چيو ته مون کي وري به ان وڻ تي چڙهي وڃڻ گهرجي. ائين ئي هو ان وڻ تي چڙهندو ويو، چڙهندو ويو، نيٺ ان جي چوٽي تي وڃي پهتو. جانو ڊگهو روڊ لتاڙي ديو جي گهر اندر گهڙي ويو. ديو وري ڦوڪاريندو ۽ آواز ڏيندو آيو، في في فو فم، مون کي هڪڙي ٻار جي رت جي ڌپ پئي اچي. هو جيئرو هجي يا مئل، آئون هن جي جسم جي هڏين کي پيهي ان مان پنهنجي ماني پچائي کائيندس. جانو لڪي ويو. اڳي وانگر ديو به ڀرسان ويهي رهيو. هن ڀيري هن وٽ جادوئي واڄو هو، جنهن راڳ ٿي ڳاتو. جانو سوچيو ته مون کي اهو جادوئي واڄو گهرجي. جيئن ئي ديو ننڊ ۾ پيو ته جانو اهو واڄو کنيو. پر جانو جي هٿ ۾ جيئن ئي ان واڄي ۾ هٿ ۾ واڄي ۾ هٿ پيو ته ان ڳائڻ شروع ڪري ڇڏيو ۽ آواز ڪڍيائين ته مدد ڪريو مدد ڪريو پوء ته ديو جاڳي پيو ۽ جانو پويان ڊوڙڻ لڳو جانو تڪڙو تڪڙو لهندو ويو ۽ لهندو ويو ۽ ديو به سندس پويان لڳو آيو پر جانو هيٺ لهي ويو ۽ جلدي ۾ ڪهاڙي کنيائين ۽ ڪاني کي وڍي وڍي وڌائين. نتيجي ۾ اهو ديو زمين تي ڪري پيو ۽ مري ويو. ائين هن ديو جي پڄاڻي ٿي ۽ پوء جانو پنهنجي امڙ سان خوش خوش زندگي گذارڻ لڳو. ساٿيو اميد آهي ته هي ڪهاڻي توهان کي پسند آئي هوندي. هن قسم جون وڌيڪ ڪهاڻيون قصا ٻڌڻ جي لاء اسان جي يوٽيوب چينل کي سبسڪرائب ڪندا ۽ دعائن ۾ اسان کي ياد رکجو. الله حافظ.